السلام علیکم میرے تمام ݙیکھݨ آلے، میرے معزز ویور، ممتاز شام دی طرفوں سارے دوستاں کوں خوش آمدید۔ تمام ݙیکھݨ آلے دوست، ممتاز شام دل دی گہرائیاں نال انہاں کوں خوش آمدید آہدا ہے۔ تساں ݙیہدے پئے وے چینل یوٹیوب ممتاز شام نوتک۔ نوتک دا اے مین چوک ہے، نوتک دا اے مین بازار ہے۔ اور پہلے پہلے تہاکوں تعارف کرویندے ہیں ملک نیاز حسین سہو دے نال، تے انہاں کول پچھدے ہیں۔ اے میکوں ٹیٹک بڑے پسند آئے کھڑن، انہاں ٹیٹکاں the rate پچھدے ہیں۔ نال ہی پئن خوشبودار خربوزے، انہاں دا وی ریٹ پچھدے ہیں۔ ملک نیاز حسین سہو، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ پتاں دا کیویں ریٹ لئی پئے؟ 15 روپے کلو۔ جو اے ماہ رمضان جو ہے تاں کجھ روزے داراں واسطے خصوصی پیکج کونی؟ 50 روپے دی دھڑی۔ تے ڳالھ یاد رکھیں، میں شامی آساں تے وت 100 روپے دھڑی نہ لئی کھڑوتاں۔ ہاں، شامی آویں تاں توں آکھیں او تاں میں ویڈیو بھرویندا پیا ہامی۔ تے میں اوں ویڈیو دے بہانے نال میں تیکوں آکھیا ہے۔ باقی ریٹ شیٹ تیرے سبزیاں دا بالکل ٹھیک ہے۔ اے ساݙی نوتک دی مشہور ہستی نیاز حسین سہو، اس بندے کوں مشاعراں دا کافی شوق ہے، کافی دلچسپی رکھدا ہے۔ تے اگر تہاکوں میں آکھاں ہک شعر سݨا ݙے، تے اس دے متعلق کوئی شعر تاں سݨا ݙے کوئی اچھا جیہا۔ مگر ڳالھ ہے بجا جو میں گونگا ہاں۔ ہے ڳالھ مگر ڳالھ بجا ہے جو میں گونگا ہاں۔ ہر لفظ میݙا میں توں خفا ہے جو میں گونگا ہاں۔ ہر قتل دے موقع دا گواہ ہاں جے الاواں۔ ہر قتل دے موقع دا گواہ ہاں جے الاواں۔ قاتل کوں کوئی خاص دعا ہے جو میں گونگا ہاں۔ جابر کوں کسے آݨ پچھا ہے جو سݨا ڳئی، کملا جو تھیا ٻول پیا۔ واہ، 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 ملک نیاز حسین، بہت مہربانی، خوش آمدید۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ملدے ہیں مظہر عباس، سید مظہر عباس، آل رضا پی سی او، آل محمد، آل محمد پی سی او، انہاں نال ملاقات کریندے ہیں، تاں انہاں نال تعارف کرویندا۔ اے ساݙے اݙے دا مین چوک ہے۔ اس مین چوک دے وچ آل محمد پی سی او، ایزی پیسہ، ایزی لوڈ، اڈا نوتک۔ تہاکوں انہاں نال ملویندے ہیں۔ السلام علیکم شاہ صاحب، کیا حال ہے؟ جی، شکر اللہ۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ کا بھائی۔ کیویں مزاج ہے؟ ماشاءاللہ، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تساں ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ آ جاؤ۔ اے کݙݨ دا کاروبار کیتی پئے وے پی سی او والا، ایزی لوڈ، ایزی پیسہ؟ ممتاز بھائی، میں میٹرک کلیئر کیتی، اس توں بعد میں 2 سال مطلب میڈیکل تے رہیا۔ اچھا۔ اس توں بعد میں شروع کر، تقریباً 12 سال ہو ڳئے۔ اچھا، 12 سال ہو ڳئے۔ ہاں، تہاݙے یعنی کہ نا، کافی عرصہ تھی ڳیا میں تہاکوں ݙیکھݨ لڳ ڳیا، ویسے دوبارہ تہاݙی۔ ہاں، میرا خیال ہے نوتک دے وچ ݙو دکاناں ہن۔ جی، بالکل۔ ݙو دکاناں ہن، ہک ملک مدنی موبائل۔ بالکل۔ تے ہک آل محمد پی سی او۔ مدنی موبائل انہاں مطلب میݙے آوݨ توں بعد انہاں بݨایا ہے۔ پہلے تساں آئے وے؟ ماشاءاللہ، انہاں دا اپݨا۔ فرسٹ ٹائم تساں آئے وے، سیکنڈ او آئے؟ جی۔ اچھا، تہاݙے کول اتھاں کیڑھی کیڑھی شے دی سہولت ہے؟ ساݙے کول فی الحال سر جیڑھے نا سہولیات ختم ہوئیاں پن کرونا دی وجہ توں۔ اچھا۔ کیونکہ ساݙے کول موبائل ہوندے نویں۔ اچھا۔ او فی الحال کونی، کیونکہ اساں ویچ نہ سڳدے، سب بند کر ݙتے، دکاناں او بند ہن۔ اچھا۔ تے ساݙے کول ایکسیسریز ہن موبائلاں دے، مطلب بیٹریاں، چارجر، سارا کجھ اے ساݙے کول دستیاب ہے۔ اچھا۔ اس توں علاوہ ساݙے کول جیڑھا نا ایزی پیسہ، موبی کیش، ایزی لوڈ، تمام کمپنیاں دے۔ اچھا۔ اے ساݙے کول جیڑھا نا ہر کمپنی دا شاپر رکھی پئے ہیں۔ اچھا۔ تھوک ریٹ تے وی دستیاب ہے، پرچون ریٹ تے وی دستیاب ہے۔ اچھا۔ ماشاءاللہ۔ اے برف والاں کوں ݙیندے ہوسو، سبزی والاں کوں ݙیندے ہوسو؟ ساݙے کول مطلب تہاکوں ݙسوں چا بھئی ساݙے کول دھوبی جیڑھے کپڑے استری کریندے ہن، ہاں۔ انہاں دا شاپر علیحدہ۔ اچھا۔ اے تہاکوں لڳدا پیا ہوسی بھئی تھوڑے رہے بس شاپراں دی دکان ہے۔ اچھا۔ لیکن ایندے وچ کوئی کم از کم 20 توں 25 آئٹم ہن۔ اچھا۔ جیڑھے ساݙے کول پورے وی نہیں ہوندے۔ پورے وی نہیں ہوندے۔ ٹھیک ہے جی۔ جیندے وچ اساں دھوبی گھنے ویندے، ساݙے کول شاپر اساں او علیحدہ منگوائے۔ اچھا۔ ٹھیک ہے جی۔ وت ساݙے کول درزیاں والے شاپ آئے۔ اچھا۔ ٹھیک ہے جی۔ وت ساݙے کول مطلب گولے بݨے ہوئے، بچے بݨے ہوئے گولے وغیرہ۔ ہاں، ہاں۔ او پا والا شاپر۔ قلفیاں وغیرہ۔ ساݙے کول اے بیڑا جیڑھے پٹھان بیڑا رکھے نے بڑے شوق نال۔ ہاں، ہاں۔ او بیڑے واسطے شاپر جیڑھا چاہیدا ہے، او وی ساݙے کول دستیاب۔ چھوٹا شاپر۔ بالکل، او وی ساݙے کول دستیاب ہے۔ اچھا۔ اچھا، اے شاپر ماشاءاللہ مطلب ساݙے کول دکاندار وی گھن ویندن۔ اچھا۔ تے ساݙے کول کچے والے دکاندار وی گھن ویندن، اچھا۔ تھوک تے وی گھن ویندن، پرچون تے وی گھن ویندن۔ ساݙا مناسب ریٹ۔ یعنی کہ تہاݙے کول جیڑھا گاہک جیڑھے قسم دا آوے، تہاݙے کول ایزی پیسہ وی ہے، ایزی لوڈ وی ہے، شاپر وی ہن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور موبائل وغیرہ وی ہن۔ جی، موبائل۔ فی الحال سامݨے تاں نظر نہیں آندا۔ فی الحال اساں لہا کے رکھے ہوئے ہیں۔ اچھا، لہا کے سیف رکھے ہوئے۔ ساݙے تے پابندی ہے۔ اچھا۔ فی الحال اساں نہیں ویچ۔ باقی چارجر وغیرہ ݙسیندے پئے وے۔ جی، جی۔ بیٹری وغیرہ تہاݙے کول ہوندی ہن؟ بالکل ہوندی ہن، کیونکہ ہݨ مال شارٹ ہے، جس دی وجہ توں ساݙے کول، اساں ہلے ساݙے کول جیڑھا پراݨا مال پیا ہے، بس پیا ہے۔ اچھا، اگر سم کہیں دی بند تھی ویندی ہے یا گم ہو ویندی ہے؟ جی۔ او سہولت ہے تہاݙے کول؟ نویں سم گھنو، او وی مل ویسی۔ کݙیں کݙیں ساݙے کول نویں سم فری مل ویندی ہے۔ اچھا۔ اچھا، کݙیں کݙیں ساݙے کول مطلب ریٹ تے ملدی ہے، کیونکہ کمپنی the rate ہوندا ہے، اساں اوں ریٹ دے حساب نال ݙیندے ہیں۔ اچھا۔ تے ساݙے کول سم پراݨی جیڑھی گم شدہ ہوسی، ہاں۔ یا مطلب کہیں دی پھٹ ڳئی یا جیڑھا حساب وی ہوسی، جیڑھے حساب جو گم تھئی ہوئی، ساݙے کولوں مل ویسی۔ اچھا۔ ٹیلینار دی۔ کیڑھے کیڑھے سماں تہاݙے کول دستیاب ہے؟ ساݙے کول جاز، ٹیلینار، زونگ تے وارث تے جاز ہکا تھی ڳئے۔ اچھا۔ تے ساݙے کول تقریباً ساریاں کمپنیاں مل ویندیاں۔ ساریاں کمپنیاں مل۔ بالکل ساریاں۔ اگر کہیں دا موبائل گم تھی ویندا ہے تے سم وی نال گم تھی ویندی ہے، تاں او سہولت ہے بھئی ولا نویں سم؟ بالکل، اساں سم ریپلیس کر کے ݙے ݙیندے ہیں۔ اچھا۔ سم اساں ݙے ݙیسوں۔ اچھا۔ لیکن سم دے وچ جیڑھے سیو نمبر ہوسن نا جی، او نہ ہوسن۔ اچھا۔ او سیو نمبر تاں گم تھی ویسن موبائل دے نال لڳے ویسن۔ او سیو نمبر ساݙے، او کیوں فرنچائز تے اگر او سم بندہ کڈھویسی نا جی، ہاں۔ اوندے او سیو نمبر مل ویسن۔ اچھا۔ ساݙے کول جیڑھی او سم کڈھویسی، اوندے کول سیو نمبر نہ ملسن۔ اچھا۔ او صرف اور صرف او نمبر نکلسی۔ تے اگر بندہ کمپنی چوں کڈھاوے تاں وت؟ کمپنی کیڑھی؟ اتھوں سیو، فرنچائز؟ ہاں، فرنچائز۔ فرنچائز دی او میں تہاکوں آہدا پیا، اتھوں سارے نمبر ہی نکل آسن۔ اچھا، اتھوں نمبر مل ویندے۔ ہاں، میں تہاکوں نمبر نہیں ملدے یعنی کہ۔ ݙسݨا چاہندا عوام کوں بھئی چلو، اگر ساݙے کول کڈھویسو تاں انہاں دے جیڑھے سیو نمبر ہوندن، او نہیں نکلدے۔ تے سم دے کتنے پیسے گھندے وے ہک سم؟ سم دے سر مختلف چارجز ہوندے، کݙیں کݙیں اے سم اساں 60 روپے دی ریپلیس کریندے ہیں۔ اچھا۔ ہݨ اے سم the rate جیڑھا ہے، ساکوں 80 روپے دی ملدی ہے، اچھا۔ اساں 100 روپے دی ریپلیس کریندے ہیں۔ اچھا۔ بالکل۔ تے شاہ صاحب، تہاݙا جیڑھا ایزی پیسے دکان، ایزی لوڈ دی، روز دی کتنی سیل ہے تہاݙی؟ ساݙی ماشاءاللہ تقریباً تھی ونڄے تاں 6، 6 لاکھ ہی تھی ویندی ہے۔ ہک ݙیہاڑ دی؟ ہک ݙیہاڑ۔ اساں ایزی پیسہ ٹرانسفر کر ہی گھندے ہیں تے ایزی پیسہ گھنی ہیں، مطلب ریسیو ہی کریندے ہیں، سینڈ ہی کریندے ہیں۔ اچھا۔ لیکن اڄ کل جیڑھے حالات چلدے پئے نے، انہاں حالاتاں دے وچ اساں تھوڑے مطلب کاروبار ساݙے یعنی کہ کم ہے تہاݙے کول انکم؟ ہاں، بالکل، کیونکہ عوام اگر ٻاہر ہوسی نا جی، تاں او پیسے بھیجیسی۔ ہاں، پیسے دا رد و بدل تھیسی رہندا۔ ساݙے کول کہیں پیسے بھجواوݨے تے کہیں کڈھاوݨے۔ فی الحال یعنی کہ لاک ڈاؤن the وجہ توں کاروبار ڈھلا ہے۔ بالکل۔ سرائیکی دی وجہ کوں یعنی کہ کاروبار دی او نوعیت کائنی جیڑھا پہلے ہئی۔ جی، بالکل۔ اچھا، ہݨ کمزور ہے۔ جی، جی۔ اچھا۔ جی، اگر کوئی نیا مسئلہ مسائل ہوسی نا، مطلب کوئی اگر انہاں دا پتہ کراوݨا ہے بھئی سماں ساݙے ناں تے کتنیاں؟ اچھا۔ تاں او وی ساݙے کول معلوم کر سڳدن بھئی کتنیاں سماں ہن، یا او آہدن بھئی اے سم اساں گھدی ودے ہیں کہیں دے ناں تے، او وی اساں ݙسا ݙیندے ہیں بھئی اے سم کہیں دے ناں تے ہے، یا او آہدن یار ساݙا اے نمبر چلدا ودے تاں ساکوں بلاک کروا ݙیو۔ اچھا۔ اساں او وی بلاک کروا ݙیندے ہیں۔ اچھا۔ اگر ناں چینج کراوݨا سم، مطلب کہیں ہور دے ناں تے ہے تے اپݨے ناں تے کراوݨی ہے، اڳے ساݙے کول سہولت موجود ہئی، لیکن اینی سہولت دا غیر، مطلب انہاں اصل طریقے نال ایہو استعمال نہیں کیتا نا جی۔ اچھا۔ غیر قانونی استعمال کرݨ لڳ ڳئے۔ تو اس وجہ توں ساݙی اے سہولت بند ہو ڳئی۔ اساں ہݨ فی الحال مطلب ریپلیسمنٹ کریندے ہیں، نویں سم ݙیندے ہیں، آنرشپ چینج نہیں کریندے۔ اچھا۔ تے ٻیا ساݙے کول ایزی پیسہ اکاؤنٹ کہیں کھلاوݨا ہووے تاں او وی اساں فری کھول کے ݙیندے ہیں۔ اچھا، ہاں، ایزی پیسہ، اوندی کیا سہولت ہے ایزی پیسے دی؟ ایزی پیسہ اکاؤنٹ دی سہولیات بڑیاں ہن سر۔ اچھا۔ اوندے وچ تساں گھر ٻہہ کے سارا کجھ کر سڳدے ہو۔ لیکن ہک اوندے وچ مسئلہ ہے۔ پیسے رکھݨے پوندے اوندے وچ؟ جی۔ کتنے؟ اوندے وچ اگر تساں کم توں کم کتنے پیسے؟ 1000، او کم توں کم تساں 50 روپے جمع کرو۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا۔ اگر تساں اوندے وچ 1000 جمع کرو نا جی، ہاں۔ تہاکوں ہر مہینے 100 منٹ فری ملسی۔ سوری، ڈیلی دا 100 منٹ۔ 3000 مہینے دا؟ 3000 منٹ پورا مہینے دا۔ اچھا۔ جی۔ اچھا، تے اوندے وچ 6 توں 9 بجے تئیں او ٹائمنگ ہے اوندی، او کال کون آ؟ کال نہیں کر سڳدے، لیکن او بڑی اچھی سہولت ہے۔ او ہاں۔ ٹیلینار دی طرفوں۔ اچھا سر، ہک ہور تہاکوں ݙسوں، بھئی ساݙی دکان دے اتے جیڑھا ہر جاہ تے تساں ویندے وے پیسے کڈھاوݨ، تساں وی ویندے ہو، ساݙے دوست ویندے ہن، تاں او کݙہیں پیسے پواوݨ ویندن، کݙہیں کڈھاوݨ ویندن۔ ہاں۔ ہر بندے دی مجبوری، کہیں لے بندہ کیڑھے حساب ہی، کہیں لے کیڑھے حساب۔ تے میں انہاں کوں ہک ڳالھ ݙسݨا چاہنداں کہ تساں مہربانی کیتی کرو، کݙہیں وی کتھائیں پیسے پواوݨ ونڄو تاں انہاں کوں آکھو کہ ساݙے پیسے اے اکاؤنٹ وچ پاوݨ۔ ہاں۔ اگر او تہاݙے کول فری، مطلب فری بھیجیندا پئے تاں ٹھیک ہے، اگر او تہاݙے فری نہیں بھیجیندا پیا تاں تساں ٹیلینار دی ہیلپ لائن ہے 3737 تے موبی کیش والاں دی ہیلپ لائن ہے 4444، انہاں اتے تساں اپݨی شکایت درج کراؤ بھئی ساݙے اکاؤنٹ جیڑھے پیسے بھیجے سی جی، ساݙے کول 20 روپے، 1000 روپے دے گھدے سی یا 10 روپے گھدے سی یا 5 روپے، کیونکہ بھیجݨ دے کوئی چارجز کونی۔ اچھا۔ تساں اگر کڈھویسو پیسے، ہاں۔ تے اگر او بندہ تہاݙے کول 20 روپے ہزار گھندا ہے، 1000 روپے دے 20 روپے، ٹھیک ہے، تساں ݙے ݙتے کرو۔ اچھا، اگر او تہاݙے کول 10,000 دا 200 روپے کڈھیندا پئے نا، تے 10,000 دے چارجز ہوئے 180 روپے۔ اچھا۔ اچھا، مثال طور تے اگر تساں کڈھویندے پئے وے 50,000 روپیہ، تے 50,000 دے چارجز جیڑھے نا، او 690 روپے۔ مطلب تساں 20 روپے دے حساب نال ݙیو پئے، تساں 690 روپے دا حساب ݙیسو۔ اچھا۔ تے تساں اے ساݙا دکان وی ݙٹھی ہے، ماشاءاللہ ساݙا 12 سالاں توں اساں کاروبار کریندے پئے ہیں، لوکاں دا اعتبار وی ہے ساݙے تے، اساں وی مطمئن ہیں لوکاں تے، اچھے لوک وی آندے ساݙی دکان تے، برے لوک وی آندے۔ تے ماشاءاللہ ساݙا اساں بالکل ٹھیک ہے، اساں ہر بندے نال اساں پیار نال پیش آندے ہیں، اخلاق نال پیش آندے ہیں، تے اساں انہاں دے مسئلہ حل کرݨ دی کوشش کریندے ہیں، کیونکہ ساݙا پتہ نہیں آ جیڑھا گاہک کچے چوں آندے ہن، دور دور سفر کر کے آندے ہن گرمی دے وچ، بالکل۔ وت انہاں کوں بندہ اڳوں لٹ پٹ کرے۔ لٹ پٹ۔ اچھی ڳالھ۔ میں کوئی ڳالھ یاد ݙیوا ݙتی ہے، لٹ پٹ دے وچ ایویں سئیں ہݨ ہے آندی کال بندے دو بھئی اساں یار تہاݙے پیسے آئے پن 35,000 یا 34,000 بے نظیر انکم سپورٹ دی طرف۔ تے تساں او بندہ شودا پتہ نہیں جٹ ہوندا ہے، جیڑھے حساب وچ ہوندا ہے، جتھاں ہی کھڑا ہوندا ہے، اوکوں اتنا او مطمئن کریندن، او آ کے او ساکوں ݙسیندا ہے بھئی شاہ جی تہاݙے پیسے آئے پن، تساں ساکوں اے پیسے کڈھ ݙیو۔ اچھا۔ تے او بندے نال اساں ڳالھ کریندے تے او بندہ آہدے جی، بھائی جان، تساں ساݙے اکاؤنٹ وچ پیسے جمع کر ݙیو، ڈپازٹ کر ݙیو۔ بس اساں انہاں کوں آکھیا کہ سر، اے پیسے جو تساں آہدے وے کڈھ ݙیو، اے بندہ جیندے نال ڳالھ کریندے پئے وے، اے تاں آہدے میݙے اکاؤنٹ وچ بھیجو، تہاݙے کول 35,000 روپیہ ہے جو اساں دے اکاؤنٹ وچ بھیجو؟ او آہدے نہیں جی، اساں تاں گھنݨے پیسے۔ تے لہٰذا میں آہدا پیاں بھئی تساں ایݙی تکلیف کر کے ایݙی پریشان ہے کہ تساں اتھائیں تہاکوں پتہ لڳ ونڄݨا چاہیدا بھئی نہ کوئی ساݙا رشتہ دار ہے، نہ کوئی پیار ہے، نہ کوئی دوست ہے۔ اڄ دے دور وچ ہاں، ٻاہر تے رہوݨ والا کوئی نہیں، کمائی کرݨ والا کوئی نہیں۔ کوئی نہیں۔ تے تہاکوں کون فری ایݙے پیسے ݙیندا پئے؟ کہیں کول اتنے پیسے ہن فری؟ ہاں۔ کوئی اتنا اہل ترس ہے کہ تہاکوں پیسے ݙیندا پئے؟ لہٰذا میں تہاکوں آہدا پیاں کہ اگر تہاݙے کول غلط کال آندی ہے تو تساں برائے مہربانی انہاں کوں اتھائیں ݙس ݙتا، انہاں کوں آکھو لالا اساں غریب بندے ہیں، ساکوں معاف کر، کہیں ٻئے دکان کر۔ صحیح۔ مطلب کہ تہاݙے میں تہاکوں ݙساوݨا چاہندا اس ویڈیو دے وچ میں کہ چلو یہ غریب بندہ یہ تھی ونڄے۔ صحیح۔ ہاں، جیڑھے بندے سݨسن، اڳاں ویڈیو اڳاں جتنی چلسی۔ ساݙے کول بڑے بڑے اچھے اچھے بندے، پڑھے لکھے بندے وی آئے۔ انہاں کوں شاہ جی ساݙے پیسے آئے، انہاں کیوں نہیں اٹھائے؟ اچھا۔ مطلب ساݙے نال ناراض تھی ونڄن۔ اچھا۔ اور میری دکان لیکن او ہوندا دکھ ہے۔ میری دکان دے اتے کم از کم آج 12، 13 بندے ہو چکے ہیں جنہاں نال فراڈ ہو چکے ہیں۔ اچھا۔ جنہاں کوں ہٹک چکے ہیں، او تاں 100 توں زیادہ ہیں۔ اچھا۔ جیڑھے بنداں نال فراڈ ہو چکے، او کم از کم 12، 13 بندے۔ اچھا۔ انہاں دے وچ 70، 80 ہزار دا نقصان ہی کیتی کھڑے ہیں، زیورات ہی ویچی کھڑے ہیں، اپݨے گھر دے پیسے ویچی کھڑے ہیں، کݨکاں ہی ویچی کھڑے ہیں۔ مطلب انہاں دی جے شے انہاں ویچ کے ساکوں اتنے آکھے یار، اے ساݙے پیسے بھیج، ساݙے وت انعام لڳدا۔ ہاں۔ کوئی انعام نہیں ہوندا۔ او دکھ ہوندا۔ دکھ۔ او فراڈ ہے۔ ہاں، بالکل۔ تے ٹھیک ہے شاہ صاحب، جی، بہت بہت مہربانی، اپݨے قیمتی ٹائم the بہت بہت شکریہ۔ اس قابل سمجھے تے ساݙی اے ویڈیو ماشاءاللہ عوام دی پڄیسو، کیونکہ ساݙے وچ انشاءاللہ تعالیٰ میں فیس بک تے وی ݙیساں اور اپݨے چینل ممتاز شام، جیڑھا میرا چینل ہے، جی، بالکل۔ یوٹیوب دے اتے، جی۔ میں اس تے وی ݙیساں۔ اچھا، اس دے نال نال میکوں ایویں کرو تے میرا اے 100 روپے دا ایزی پیسہ تے کر ݙیو۔ جی، کر ݙیو۔ ممتاز بھائی، اے تہاݙا 100 روپیہ 2 نمبر ہے۔ 100 روپے نقلی ہے؟ جی بالکل، اے نقلی ہے۔ تساں کہیں ٻئے کوں ݙکھا سڳدے ہو۔ یار شاہ صاحب، بھئی اگر اے نقلی ہے تاں تساں میرے اکاؤنٹ وچ پاوݨا ہے نا، تہاکوں کیڑھا مسئلہ ہے؟ تساں میرے اکاؤنٹ وچ پا ݙیو۔ شریف بندہ ہے توں بھائی۔ تیݙے اکاؤنٹ وچ پاوݨا ہے تے لیکن 2 نمبر جو ہے بھائی جان تے وت میرے اکاؤنٹ وچ پا ݙیو، 2 نمبر ہی ہے۔ اچھا، میں پا ݙیو۔ اسے دے نال ہی ممتاز شام اور شاہ صاحب مظہر عباس نوتہ کوں اجازت ݙیسو۔ جی۔ اڳلے نیو کلپ دے نال ملسوں، اس وقت تک اجازت، اللہ حافظ۔